Bilbila sana cufitti fayyadamu. No, amma kanas. Afur qabdini finfi. Kan itti Jechuun itti fayyadamu amma isa wal ergaa jirtu. እሺ ምንድነው? አውሩ ደከመኝ ቁጭ ያልኩት ያኔ ደክማል። ምን እየሰራው ቦኒ ሰርጊን ከዮሚ አሽታ ሰላ ሰርጊን ከዮሚ እንፋ አኑ አሰላቲ ኔሮ ማጅራ አዶ ኮንኮ ከነፍኔ وعيد مبارك بغوغاغيس امين امين بقول مانوغين ثانك سو ماتش كلتوما وعلينا وعليكم تقبل الله ومنا ومنكم ثانك يو اولي السلام عليكم امين بقول مانوغين سينا سجرت ولي أرجنا سجرت ولا أرجنا نجد سينا نفياني فجو جرة طرف إسرائيل جرة ما أنا وندنا وسيتنا على الرامين جالك وندي وسيتهم سامو نيادي አይዞሽኔ እናት አለው እንጀራ ቻርጀሬ ትንሽ ፓርት ነው ያለው ትንሽ ፐርሰንት ነው የቀረው ሊዘጋ ነው ማሚ ጩፉ ቻርጅ እንኳ يوم ሆኖ እስቲ ወላሂ ሱልጣን ጅራ አልহামዱሊላህ ባኔን እንገባለን በኋላ أنا مجتي نبتية تنبرة سنيتي جريني أرسلتي أصلا تمشين سي نبتية برسناتي نبتية وين نبتية أنت تعرفي نبتية مجتي أرسي ما أني مكان كجريني أرسي لا جميلة لا جرين جميلة إيش أرسي أصلا نبتية يتنو جميلة لا كم منا مجا مدامي كوجتا تورتي نبتية مجا مدامي شيء وجتا تورتي نبيتي إني ويني أنشين مجرتا أنا ملكون ومن مجران جرات ليه وأنا بيجا قلت نتفقد أسجرت ما بيجا قلت بناتيش أرسلتي أصلا يسجرت أسمع مجرت ما بيجا قلت أنا سيد أنا جرانا قد يسودي دكنا ونتوجتي سنتين بيكو أدو كبيا كانت سيريتو نما توجسي كم جدني نسوجسي سنة تفكاتي قلت موجرت لبو جميلة نجاكتي حرام والله جميلة كنت سي لا كنت كبري كنت سي كنت سدبسنا سين هي وانا قالوا نبدوني كابرات سو شكين كولا لا كنت كبري سو سينو برباد لبو شكي مالك